ዝኸበርኩም ብፍላይ ብጻይ ደሳለይ ናይ ላዕላይ ቁራሮ ዋና መሓዳሪ ዝኸበርኩም ናይ ታሕታይ ማጨው አመሓደርቲ ዝኸበርኩም ናይ አርሚ 42 ኮር አመራርሓን አርማ አመራርሓን ዝኸበርኩም ናይ 35 አርማ አመራርሓ ኮር አመራርሓ ዝኸበርኩም ናይ ዝለሙዓልቲ ዕለት በዓል ዋና ዝኾንኩም ክፍለ ሰራዊት ጽንዓት እንኳዕ ንዚ ብዙሕ ለፊዕኩም ብዙሕ ደኺምኩም ለሙዓልቲ ናብ ምራቐ በጽሕኩም ዝደኸምኩምሉን ዝለፍዓኹምሉን ድማ ምርኢት እሪኢና እንኳዕ ናብዚ ለሙዓልቲ ኣብጽሐኩም ክብል ይፈቱ ጽንዓት ስምኹም ጽንዓት ስራሕኩም ጽንዓት እዩ ጽንዓት ካፍተን ህዝቢ ትግራይ ዛድሐና ክፍለ ሰራዊት ሓንቲ እያ ጽንዓት ካፍተን ብዙሕ ክፍለ ሰራዊታት ዝፈጠራ ክፍለ ሰራዊት ሓንቲ እያ ጽንዓት ኣብ ውግእ ይኹን ኣብ ናይ ጸጥታ ስራሕ ይኹን ኣብ ስልጠና ይኹን ኩሉ ስራሕኩም ከም ሽምኩም ጽኑዓት ይኹም እንኳዕ ደስ በለኩም መጀመሪያ ናይ አርምና ፈላሚ ናይ ስልጠና ትመራቂት ጽንዓት እያ ካብ መጀመሪኡ እውን ይፍለጥ ነይሩ ደጋግምና ሆለላ ገይርና ነይርና ኣብዚ ደረጃ ከም ትበጽሑ ኣብዚ ደረጃ ዝዛርአኹሞ ምርኢት ዓቕምን ብቕዓትን ከም ትጭብጡ እውን ካብ ጅምሩ ብሩህ ተስፋ ነይርና እዩ ስለዚ ጽንዓት ኣብ ብዙሓት ውግኣት ዓወት እናመዝገብኩም እናተተኻኽእኹም ዝመጻኹም ናይ ጽንዓት ፍልይ ዝገብሮ ድማ ጽንዓት ኩሎም ኣመራርሓኣ ደርጋ ብመስዋዕቲ እዮም ተኸፊሎማ ወርቂ ኢዱ መስርትዋ ጽንዓት ወርቂ ኢዱ ብጣዕሚ ካፍቶም ጀጋኑ ህዝቢ ትግራይ ካብ ዛድሕኑ ካብ ደርጊ ጀሚሩ ኣብ ኩሉ ዝተሳተፈ ጅግና ንዝኣሃዱ እዚኣ ፈጢሩ ድማ ኣብ ህዝቢ ትግራይ ሓሊፉ ሕማቕ ነገር ከይገበረ ከምዚ ዝበለ መራሒ እዩ ዝመርሐኩም ነይሩ ኩሎም እቶም መራሕትኩም ኣነ ቅድሚ ናብ 35 ምምጻኹም ብሓደ ስለ ዝነበርና እናተተኻኽአት እያ መጽያ መንተ ህዝቢ ትግራይስ ዘይኸፈልኩም ዋጋ የለን ስለዚ ናይዚ ውፅኢት ይኹም ጽንዓት እዚ ዝገበረ ኣሃዱ ድማ ከምዚ ኢሉ ክስልጥን ከምዚ ኢሉ ክዳለው ከምዚ ኢሉ ንቶም ስዋኣቱ ኸይረስዐ ዝተረፈ ስራሕ ክውድእ ከምዚ ኢሉ ትጠናኸሩ ዝናይ ለሙዓልቲ ዛርአኹምና ካባኹም እውን እዚ ኢና ንጽበይ ሕድሪ ስዋኣትኩም ዘይተዕብሩ ምዃንኩም ኣርኢኹምና ኢኹም ኣምህር ኩልና ተማሂርና ኢና ብጣዕሚ ዛርአኹሞ ናይ ኮማንዶ ምርኢት ዛርአኹሞ ሰልፊ ናይ ጅምላዝየም ናይ መሰናኽል ካብ ምርኣይ ንላዕሊ ምእማን ዝበሃል ነገር የለንና ቀጽልሉ ክብል ይፈቱ ስለዚ ጽንዓት ሕዚ እውን ኣብ ጽንዓት ኢኹም ዘለኹም ቀጻሊ እውን ጸኒዕኹም ከም ትቕጽሉ 100% ዝተኣማመነልኹም ካብዚ ብምቕጻል ሕዚ ዘለናዮ ኩነታት እውን ምድላዋትና ንውግእ ኣይኮነን ህዝብና ሓድነቱ ንምጥንኻር ዝሰርሖም ስራሕቲ ኣለዉ ሰራዊትና ምድላው ንምጥንቃቅ ዝሰርሖም ስራሕ ኣለዉ መንግስትና እውን ይሳጣጠም ኣሎ ንትግራይ ንምሕላው ተጋሩ ንምንባር ተጋሩ መሬትናን መንነትናን ንምሓዝ እንተዘይኮይኑ ንኻልእ እንገብሮ ምዕማጽ
وزيادلي نجاراتنا إماتنا مريتنا إماتنا هافتن سلز دلنا يكوننا ندالو زلنا مريتنا جنا أي تركبنا استفانا على هزونا جنا أي ملسنا زيهم كساب زملس كله مدلاواتنا زي ترفيهم مدلاو كبهال كله سلطنات راح يكونن أبهزونا زلو حادنة المستام عبيجي سرحنا تسرحيو صلاتنا زغونو بروجكت قريصهم تقارون مطفى هادم دمي أمزول زلو تقارو بوچاين خلو من إلهم عوشتنا سبنا فتقرو كبتاتننان عرسنان كواقونان ما خونه إلهم تتحيزم ولو إذا بروجكت زيها أو أتيهم زحمسو ناتنا قل سباتقون الله نحنا قن بتقست حدنتنا حلونا أفتانا يتسألائي دليت كي أتنا تقارو حدا سوون كفلا يولن حنت دمون كتفسس يبلان حنت نبرتون كتودم يبلان إلنا نسرح زلنا خانة تباهليو حرام مريتيا خالي النات بهالز جبر زلو تجارو نمدماي تجارو نمبتتان اتز حلف زنبر علامهم زي تساخع نمسخع زجبر وزلو صعري بدن بمرأيو أقداشي تجارو دما بسلام بمزرراب بمرددا كنفت حينا عين واقعن أفتي يخون أفتي خسرنا يخسارة تجارو سلزخون أب تجارو حدا سوون بزي أقباب كتفقنا ندلي خجاجو يخوليهم كالصحاحة يخوليهم كأرمو جن اللوم قلتفهم كردهم اللوم نمنيهم حزنا وعفارنا ناو أجو خيدها كاو عفو مزازور كان نمنيهم كوجو نتقرأي أم خوجو عرسنا أم كواجو سلزي أبز بروجكت زي آتي يوم زحمة سوزلو وجنات حزون دقاقمنا كحسولن ناب لبهم كملا سندما بزاقات أمي صاوعتنا كنا قرب ندلي صلاتنا هنا يلوم يوم سلزي صلاتنا هنا إلهم أبز جوروا أجندة أتيهم زحمسنا زلوا سبات قلتفهم ملكع كحزو تزلوهم شجر قلتفهم كعريو حزون صاوعت نقبر أو عفار زلوا يخون أو أجو زلوا يخون أو تسلمت زلوا يخون أو زلوا كله تقرواي نام حدا يناخن متزلنا كابز وطاقن مخاد نخلاتنا سلازي تقم قلتفهم نابز نورم نابوتهم كملسو دقاقمنا صاوعت كنا قربنا حزون انتهونا نحنا بوزح كاون العلي صلاة سلازلنا ناي سراوتنا دلونات ناي منقسنا دلونات ناي هزبنا دلونات جن كنغتصلينا كنسرحنا أين عرفن مريتنا كي حزنا هزبنا نام مربتو كي ملسنا حزون حابرنا قوني سرحنا كنسرح جدن سلازوهون صنعات زارهم لما عالتي أو هلن كفلة أورات أو هلن كرات كومو مدلاوات الله أقاطع معنا ون أبزنا مصاهم مساهم كوعلن مساهم كم زيلا كزارارمن دليت لني حزون أفتزهر كوا خبابي صبغ سراح جميرنا لنا ناي مرققع سراح الله ناي مفتح سراح الله كنقصلو لينا حنت هوت كي تفات حنت دم كي فسست حنت نبرت كي ودمت كنقصل لينا صلاتنا تازد لي وازلو نجر كنقبر يبلنان حزون أو قنهم حزون دو يخون معراب يخون مأخلا يخون مسراق يخون هزبنا نبزحش درجة سلز متصلو بحوار خوينا دماتات زترفتنا علامة كنود
ንኽእል ኢና ዝብል ሓሳብ ኣለኒ ስለዛ ኣዳመፅኩምኒ ያመስግን